السلام علیکم، چہ آر ایف آئی ڈیجیٹل نیوز ءَ ما رحمان آزگ۔ مرچی 24 جون ءِ دوشنبے ءِ روچ ءَ درستاں چہ پیسر سرحال۔ سلاہ بندیں فوج ءِ کوشستانی تیز کنگ ءِ واستہ تیوگیں قانون برجاہ داروکیں ادارھانی پلہ مرزی زورگ بیت۔ یک متحدہ قومی بیانیہ ءَ دیمروی دئیگ بیت۔ کس ءَ ریاست ءِ رٹ چیلنج کنگ ءِ اجازت دئیگ نہ بیت۔ افغان طالبان ءَ ٹی ٹی پی ءِ بابت ءَ پالیسی بدل کنگ کپیت۔ پنجاب اسمبلی ءَ آپریشن عزم استحکام ءِ پلہ مرزی ءَ منگ نامہ جمع۔ مقبوضہ کشمیر ءَ ہندوستانی فوج ءِ ریاستی ناشرکاریانی رد نہ اوشتاتگ، دگہ دو کشمیری ورنا شہید۔ کراچی ءِ مہلوک ءِ سرا یک دگہ بارے، میونسپل یوٹیلیٹی چارجز ءُ ٹیکس ءِ پیش نظر بلدیہ کراچی ءُ کے الیکٹرک ءِ نیام ءَ بنیادی کولبند گیشتگ، کمرشل صارفاں ہوار لوگی صارفانی سرا ہم اطلاق بیت۔ کراچی ترندیں گرم ءِ آماچ، شہر ءِ ہستیں درجہ حرارت 39 ڈگری سینٹی گریڈ ریکارڈ، وہدے کہ گرم ءِ ترندی 46 ڈگری سینٹی گریڈ مارگ بوہگ ءَ ایں۔ آیوکیں سئے روچاں داں درجہ حرارت 40 ڈگری سینٹی گریڈ ءَ داں گیش بوہگ ءِ گمان۔ گوادر ءَ چہ ایران ءُ مسقط ءِ واستہ فیری سروس بندات کنگ ءِ معاملہ ءِ سرا چار ءُ بچار، کراچی پورٹ ٹرسٹ ءِ آمدنی گیش کنگ ءِ سرا کار کنگ ءَ ایں، بنجاہی وزیر قیصر احمد شیخ ءِ پارلیمنٹ ءَ گشتانک۔ سعودی جان سلامتی ءِ وزارت ءَ 1301 حاجیانی بیرانی ءِ تصدیق کتگ۔ مرگ الکاپیں پناہ گاہ نہ بوہگ ءُ ابید آرام کنگ ءَ تچک ءَ گرمیں روچ ءِ سرا دراجیں فاصلہ ءَ پیادگ ءَ روگ ءِ سبب ءَ بوتگ اَنت۔ رفح ءُ گوریچانی غزہ ءِ جاہمنندی دمگاں ترندیں بمباری ءِ آسرا گوستگیں 24 کلاکانی نیام ءَ 50 ءَ چہ گیش فلسطینی شہید۔ غزہ ءَ 7 اکتوبر 2023 ءَ چہ برجاہیں بدتریں زوراکیانی آسرا تنیگت ءَ 37598 مردم شہید بوتگ اَنت کہ اشانی تہا گیشتریں زاگ ءُ زالبول اَنت۔ نوں سرجمیں حالاں دلگوش کنیں۔ نیشنل ایکشن پلان اپیکس کمیٹی ءَ ملک ءَ برجاہیں ناشرکاری ءِ ہلاپ ءَ عزم استحکام آپریشن بندات کنگ ءِ منظوری داتگ۔ مسلم لیگ نون ءَ پنجاب اسمبلی ءَ آپریشن عزم استحکام ءِ پلہ مرزی ءَ منگ نامہ جمع کنائینتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ نیشنل ایکشن پلان ءِ اپیکس کمیٹی ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ بنجاہی وزیر ءُ تیوگیں صوبہ ءُ گلگت بلتستان ءِ سر وزیر، فوجی سروک ءُ ایدگہ مزنیں حکام ہم ساڑی بوتگ اَنت۔ دیوان ءِ جارانک ءَ گوشگ بوتگ کہ فورم ءَ ناشرکاری ءِ ہلاپ ءَ جوانیں گامگیج زورگ ءِ سرا زور داتگ ءُ اے عزم ءِ درشانی کتگ کہ سلاہ بندیں فوج ءِ کوشستانی تیز کنگ ءِ واستہ تیوگیں قانون برجاہ داروکیں ادارہانی پلہ مرزی زورگ بیت۔ مہم ءِ پلہ مرزی ءَ یک متحدہ قومی بیانیہ ءَ دیمروی دئیگ بیت۔ فورم ءَ فیصلہ کتگ کہ کس ءَ ریاست ءِ رٹ چیلنج کنگ ءِ اجازت دئیگ نہ بیت۔ دیوان ءَ گوشگ بوتگ کہ پاکستان ءَ چینی شہریانی واستہ فول پروف سیکورٹی ءِ سدکی جوڑ کنگ ءِ گامگیجانی سرا ہم چار ءُ ٹپاس کنگ بیت۔ جارانک ءِ ردا مزن وزیر شہباز شریف ءِ منظوری ءَ پد ہمگرنچیں محکمہاں نوکیں ایس او پیز شنگ کنگ بوتگ اَنت۔ افغانستان ءَ چہ ٹی ٹی پی ءِ بنجلانی ہلاس کنگ ءِ واستہ نوکیں سفارتی کوشش کنگ باں۔ افغان طالبان ءَ ٹی ٹی پی ءِ بابت ءَ پالیسی بدل کنگ ءُ ناشرکارانی بنجلاں ہلاس کنگ ءِ واستہ چین ءَ چہ ہم کمک زورگ بہ بیت۔ پنجاب اسمبلی ءَ آپریشن عزم استحکام ءِ پلہ مرزی ءَ منگ نامہ جم کنائینتگ۔ ایشی ءِ ردا ایوان آپریشن ءِ واستہ سرجم ءَ کمک کنگ ءِ بیسہ ءَ دنت ءُ ناشرکاری ءِ ہلاسی ءِ واستہ بنجاہ ہوار تیوگیں صوبائی سرکارانی ایشی ءِ سرا تپاک بوہگ ہژدری بیت۔ لوئر دیر ءَ ایف سی کارندہ ءُ شدتیانی نیام ءَ جنگ ءُ چوپ ءَ دوئیں نیمگ ءَ بیرانیانی گمان ءِ پیش نظر گیشیں نفری طلب کنگ بوتگ۔ خیبر پختونخوا ءِ ضلع لوئر دیر ءِ پٹی دمگ ءَ پاک افغان سیمسر ءِ بازیں ہندانی سرا افغانستان ءَ چہ آیوکیں ناشرکاراں مبینہ ایف سی ءِ کارندہانی سرا ارش کتگ۔ ویل ءِ ہال ءِ سرا پیرا ملٹری فورس ءُ ایف سی ءِ دستاں عسکریت پسندانی تر ءُ گرد ءِ واستہ پیشگامی کتگ۔ پسہی کاروائی ءَ دوئیں نیمگ ءَ چہ جانی تاوان ءِ گمان ایں۔ سیکورٹی فورسز ءَ جتا جتائیں ہنداں چہ ناشرکار انگر کنگ ءَ پد گن شپ ہیلی کاپٹراں گوں آہانی بنجلانی سرا ارش کتگ۔ مقبوضہ کشمیر ءَ ہندوستانی فوج ءِ ریاستی ناشرکاریانی رد نہ اوشتاتگ ءُ دگہ دو کشمیری ورنا شہید کنگ بوتگ۔ ضلع بارامولہ ءَ سرچ آپریشن ءُ لوگ پہ لوگ پٹ ءُ پول ءِ نام ءَ چادر ءُ چاردیوالی ءِ شرپ پادمال کنگ بوتگ۔ ہندوستانی فوج ءَ یک لوگے ءِ سرا کورکائی تیرگواری بنا کتگ کہ ایشی ءِ آسرا دو کشمیری ورنا شہید بوتگاں۔ اے ورنا ہندی کالج ءِ نودربر بوتگاں، آہانی لاش پولیس ءَ دستیگ کتگ۔ نودربرانی کہول ءِ مردم وتی عزیزانی لاشانی دزگرگ ءِ واستہ در پہ در تیلانک ورگ ءَ لاچاراں۔ انوگیں مودی سرکار ءِ ردا بوؤکیں ہندوستانی گچینکاریانی کشمیر مہلوک ءَ بائیکاٹ کتگ۔ زانگ بہ بیت کہ ہمے ماہ ءَ ہندوستانی فوج ءِ زوراکی ءَ شہید بوؤکیں کشمیری ورناہانی کچ 10 ءَ چہ سر گوستگ۔ کراچی ءِ مہلوک ءِ سرا یک رندے پدا دگہ بارے دور دیگ بوتگ۔ میونسپل یوٹیلیٹی چارجز ءُ ٹیکس ءِ پیش نظر بلدیہ کراچی ءُ کے الیکٹرک ءِ نیام ءَ بنیادی کولبند گیشتگ۔ میئر کراچی مرتضی وہاب ءَ گوشتگ کہ غریب یا کم آمدنیں لوگی صارفاں 100 یونٹ ءَ داں چھوٹ دئیگ بوتگ، وہدے کہ 101 ءَ چہ 200 یونٹ ءَ داں 20 کلدار، 201 ءَ چہ 300 یونٹ ءَ داں 40 کلدار، 301 ءَ چہ 400 یونٹ ءَ داں 100 کلدار، 401 ءَ چہ 500 یونٹ ءَ داں 125 کلدار، 501 ءَ چہ 600 یونٹ ءَ داں 150 کلدار، 601 ءَ چہ 700 یونٹ ءَ داں 175 کلدار ءُ 700 ءَ چہ گیش یونٹ کارمرز کنوکیں صارفانی سرا، 700 کلدار ءَ چہ گیش یونٹ کارمرز کنوکانی صارفانی سرا 300 کلدار یوٹیلیٹی ءِ مد ءَ جنگ بیت، وہدے کہ کمرشل لین کارمرز کنوکیں صارفانی سرا تیوگیں کیٹیگریز ءِ سرا 400 کلدار جنگ بوتگ۔ ہمے پیما صنعتی صارفانی تیوگیں کیٹیگریز ءِ سرا ہم 400 کلدار جنگ بوتگ۔ ایشی ءِ سرا عمل درآمد ءَ چہ بلدیہ عظمیٰ کراچی ءَ سالینہ 4 ارب کلدار رسی۔ اے زر پلگاریں وڑے ءَ شہر ءِ گہبودی ءُ دیمروی ءِ سرا ہرچ ءُ درچ کنگ باں۔ کراچی ترندیں گرم ءِ آماچ انت ءُ شہر ءَ استیں درجہ حرارت 39 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ، وہدے کہ گرم ءِ ترندی 46 ڈگری سینٹی گریڈ ءَ داں مارگ بوگ ءَ انت۔ محکمہ موسمیات ءِ ردا پنجاب ءُ سندھ ءِ بازیں شہر جیکب آباد، دادو، لاڑکانہ، شکارپور ءُ دگہ ضلعاں درجہ حرارت 48 ڈگری سینٹی گریڈ ءَ داں بوگ ءِ گمان انت۔ جامشورو، تھرپارکر، دادو ءُ عمرکوٹ ءَ مرچی بیگاہ یا شپ ءِ وہد ءَ ترندیں گوات ءِ کشگ ءِ ہواری ءَ سبکیں ہور ءِ گمان انت۔ آیوکیں سئے روچانی تہا کراچی ءِ گیش ءَ چہ گیش درجہ حرارت 40 ڈگری سینٹی گریڈ ءَ داں بوگ ءِ گمان انت۔ شہر ءَ 27 کلومیٹر یک کلاکے ءِ تیزی ءَ زری گوات کشگ ءَ انت۔ کراچی ءَ بے جاریں لوڈ شیڈنگ ءِ ہلاپ ءَ جتا جتائیں دمگاں زہرشانی، کے الیکٹرک ءِ زوراکی ءِ سبب ءَ امن ءُ ایمنی ءِ جاور نگیگ بوان۔ ترندیں گرم ءُ پدا بے جاریں لوڈ شیڈنگ ءَ مہلوک جنجالانی آماچ کتگ۔ ایشی ءِ ہلاپ ءَ شہریاں بازیں دمگاں زہرشانی درشان کنان ءَ دگانی سرا آس روک کتگ ءُ دگ ٹریفک ءِ واستہ بند کتگ۔ سہراب گوٹھ ءَ چہ ناگن چورنگی ءُ نیپا فلائی اوور ءَ روکیں دگ ءِ سرا ٹریفک معطل بوتگ۔ اودا داؤد چورنگی ءِ سرا زہرشانی ءِ سبب ءَ لیبر اسکوائر، شیرپاؤ کالونی ءُ ایدگہ دمگانی نیمگ ءَ روکیں ٹریفک ہم معطل بوتگ۔ گارڈن نشتر روڈ ءَ ہم زہرشانی کنوکاں آس روک کتگ ءُ دگ ٹریفک ءِ واستہ بند کتگ۔ مہلوک ءَ گوشتگ کہ کلاکانی کلاک لین ءِ بیگواہی عذابے جوڑ بوتگ، ترندیں گرم ءَ مشکل ءُ جنجال دوسر کتگ۔ بے لینی ءِ سبب ءَ آپ ءِ تنگی ہم ودی بوتگ۔ دمگ ءِ پولیس ءَ زہرشانی کنوکاں گوں گپ ءُ تران کتگ، چریشی ءَ پد مہلوک ءَ زہرشانی ہلاس کتگ ءُ ٹریفک دگ ءِ واستہ پچ کتگ۔ بحری امور ءِ بنجاہی وزیر ءَ گوشتگ کہ گوادر ءَ چہ ایران ءُ مسقط ءِ واستہ فیری سروس بندات کنگ ءِ سرا چار ءُ بچار کنگ بوگ ءَ انت۔ بنجاہی وزیر قیصر احمد شیخ ءَ پارلیمنٹ ءَ تفصیلات داتگ ءُ گوشتگ کہ کراچی پورٹ ٹرسٹ ءِ آمدنی ءِ ودینگ ءِ سرا کار کنگ ءَ انت۔ گوستگیں مالی سال ءَ ادارہ ءِ آمدنی 2 ارب کلدار بوتگ۔ ایشی ءَ چہ پگار ءُ دگہ ہرچ ءُ درچ سرجم بوگ ءَ آں۔ روانیں سال ءَ آمدنی ءَ 7 ارب کلدار ءَ داں ودینگ ءِ ٹارگٹ انت۔ پرائیویٹ سیکٹر ءِ کمک ءَ چہ کراچی، گوادر، مسقط ءُ ایران ءَ داں فیری سروس چلائینگ ءِ سرا چار ءُ بچار کنگ ءَ انت۔ کے پی ٹی ءِ آمدنی ءِ ودینگ ءِ واستہ گامگیج زورگ ءَ انت۔ ادارہ ءِ قیمتی ڈگار ءَ واگزار کنائینگ ءِ سرا دلگوشی دئیگ ءَ انت۔ امریکہ ءَ فوجی ہیلکاری زوروکیں پاکستانی زالبولیں افسرانی کچ ءَ 150 درسد گیشی بوتگ۔ امریکی دری کارانی محکمہ ءِ بیورو آف پولیٹیکل ملٹری افیئرز ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں رپورٹ ءِ ردا گوستگیں دہک ءَ 2 سالانی تہا پاکستان ءَ چہ درستاں گیش زالبولیں فوجی افسر ہیلکاری ءِ واستہ امریکہ ءَ دیم داتگ۔ سال 2020 ءَ چہ 2023 ءَ داں 55 پاکستانی زالبولاں international military education and training courses ءَ بہر زرتگ کہ اے 2013 ءَ چہ 2019 ءِ نیام ءَ 22 زالبولانی مقابلہ ءَ دوسریں۔ اے افسر وتی پیشہ ورانہ قابلیت ءَ گیش کنگ ءِ واستہ فوجی ہیلکاری ءُ وانگی کورسز ءَ ہوار بوگ ءَ آں۔ اے ہیلکاری ءَ امریکی دری کارانی محکمہ ءِ نیمگ ءَ اسپانسر کنگ بیت تاکہ امریکی فوجی ہیلکاری ءُ وانگی کورسز ءَ بہر زورگ ءِ واستہ درملکی افسر فنڈ دئیگ ءُ فوج ءِ گوں فوج ءَ سیادی برجاہ بہ باں۔ سعودی عرب ءَ حج ءِ نیام ءَ حاجیانی بیرانیانی سرا سعودی جان سلامتی ءِ وزارت ءِ بیان دیما اتکگ۔ سعودی جان سلامتی ءِ وزیر فہد بن عبدالرحمان ءَ گوشتگ کہ اے سال ءَ حج کنگ ءِ نیام ءَ 1301 حاجی بیران بوتگاں۔ آئی ءَ گوشتگ کہ الکاپیں پناہ گاہ نہ بوگ ءَ ابید آرام کنگ ءَ تچک ءَ گرمیں روچ ءِ سرا دراجیں فاصلہ ءَ پیادگ ءَ روگ ءِ سبب ءَ بیرانی بوتگاں۔ آئی ءَ گوشتگ بیران بوتگیں بازیں مردم مزن عمر ءُ بازیں دائمی نادراہیانی آماچ بوتگاں، وہدے کہ 83 درسد ہما حاجی بیران بوتگاں کہ آ بید اجازت ءَ حج ءَ ہوار بوتگاں۔ ایشی ءَ چہ ساری عرب سفارتکاراں گوشتگ کہ حج ءِ نیام ءَ بیران بوتگیں حاجیانی تہا ایوک ءَ مصری حاجیانی کچ کم ءَ چہ کم 600 ایں۔ دومی نیمگ ءَ پاکستان ءِ مذہبی امور ءِ وزارت ءَ حج ءِ نیام ءَ جہل جنگ ءَ چہ 35 پاکستانیانی بیران بوگ ءِ تصدیق کتگ۔ غزہ ءَ 7 اکتوبر 2003 ءَ چہ برجاہیں بدتریں زوراکیانی آسر ءَ تنیگت ءَ 37598 مردم شہید بوتگ کہ اشانی تہا گیشتر زاگ ءُ زالبولاں۔ رفح ءُ گوریچانی غزہ ءِ جاہمنندیں دمگاں ترندیں بمباری ءِ آسر ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 50 ءَ چہ گیش فلسطینی شہید بوتگ۔ غزہ ءِ جان سلامتی ءِ وزارت ءِ ردا 7 اکتوبر 2023 ءَ چہ برجاہیں بدتریں زوراکیانی آسر ءَ تنیگت ءَ 37598 مردم شہید بوتگاں کہ اشانی تہا گیشتر زاگ ءُ زالبولاں۔ اے نیام ءَ 86000 ءَ گیش فلسطینی ٹپی ہم بوتگ۔ روسی پارلیمنٹ ءِ دفاعی کمیٹی ءِ سروک ءَ گوشتگ کہ روس ہترہانی ودگ ءِ دروشم ءَ جوہری سلاہانی کارمرز کنگ ءِ داتگیں ڈیڈ لائن ءَ چہ ساری اے کار ءَ کت کنت۔ پارلیمنٹ ءِ دفاعی کمیٹی ءِ چیئرمین ءَ گوشتگ کہ اگاں ماسکو ءِ سلامتی ءِ ہترہ بو، گڑا روس جوہری سلاہانی کارمرز ءِ فیصلہ ءَ وہد ءَ چہ کم کت کنت۔ گوستگیں ماہ ءَ صدر ولادیمیر پوٹن ءَ گوشتگ ات کہ روس ءَ وتی سرکاری جوہری نظریہ بدل کتگ ءُ انچیں پالیسی رد ءُ بند انت کہ ایشی ءِ ردا جوہری سلاہ کارمرز کنگ بہ باں۔ پارلیمان ءِ دفاعی کمیٹی ءِ سربراہ ءَ سرکاری ہال رسانکی ایجنسی ءَ چہ گوشتگ کہ اگاں بیہار وداں گڑا چشیں سلاہانی کارمرز ءِ واستہ فیصلہ سازی ءِ وہد بدل بوت کنت۔ ایران ءَ 28 جون ءَ صدارتی گچینکاریانی واستہ 60000 پولنگ اسٹیشن جوڑ کنگ بوتگ۔ ایران ءِ الیکشن کمیشن ءِ سروک محمد تقی شاہ چراغی ءَ گوشتگ کہ چاردہمی صدارتی گچینکاریاں ووٹنگ ءِ واستہ کساس 60000 پولنگ اسٹیشن تیار کنگ بوتگاں، بلے 3000 موبائل اسٹیشن جتا پولنگ ءِ واستہ فعال باں۔ ایران ءِ الیکشن کمیشن ءِ ردا ووٹر 90000 پولنگ اسٹیشناں چہ وتی ووٹ ءَ دات کناں۔ ملک ءِ تیوگیں صوبہاں سامان ءُ ازباب ءِ آسراتی دئیگ بوتگاں۔ 3500 اسٹیشن ءَ گچینکاری ہیلکاری دئیگ بوگ ءَ انت۔ مئی ءَ ایران ءِ صدر ابراہیم رئیسی ءُ آئی ہمراہانی ہیلی کاپٹر ویل ءَ شہادت ءَ پد ملک ءَ صدارتی گچینکاری 28 جون ءَ کنگ بنگ ءِ جار جتگ۔ یورپی یونین ءُ چین ءَ الیکٹرک گاڑیانی نیاد ءِ گیش ءُ گیوار ءِ واستہ گپ ءُ تران بندات کتگ۔ چینی زرکارانی ڈل برسلز ءَ گپ ءُ تران ءِ واستہ سر بوتگ کہ اودا یورپی یونین ءِ ڈل ءَ گوں الیکٹرک گاڑیانی نیاد ءِ جیڑہ ءِ گیش ءُ گیوار ءِ واستہ گپ ءُ تران بوتگ۔ چینی ڈل ءِ موقف بوتگ کہ گیش ٹیکس جنگ ءَ چہ گوستگیں کولبندانی سرا ردیں اثر کپاں، وہدے کہ یورپی یونین ءِ موقف بوتگ کہ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ ٹیرف ءِ 38 درسد گیشی ءِ جیڑہ گیش ءُ گیوار بوت کنت۔ یورپی یونین ءَ روانیں ماہ ءَ چینی ای وی ءِ ٹیرف ءَ گیش کنگ ءِ فیصلہ کتگ ات کہ ایشی ءِ اطلاق 4 جولائی ءَ چہ بوہگی بوتگ۔ آئی سی سی ٹی20 ورلڈ کپ ءِ ہاسیں میچ ءَ جوانیں مقابلہ ءَ پد زرباری افریقہ ءَ ویسٹ انڈیز پروش داتگ ءُ سیمی فائنل ءَ جاہ جوڑ کتگ۔ ٹی20 ورلڈ کپ ءَ زرباری افریقہ ءَ ٹاس کٹتگ ءُ فیلڈنگ ءِ فیصلہ کتگ۔ ویسٹ انڈیز ءِ ٹیم ءَ ساری ءَ بیٹنگ کنان ءَ گیشینتگیں 20 اوورانی تہا ہشت وکٹانی تاوان ءِ سرا 135 رن جوڑ کتگ ءُ زرباری افریقہ کٹگ ءِ واستہ 136 رن ءِ ٹارگٹ داتگ۔ زرباری افریقہ ءَ وہدے وتی اننگز بندات کتگ گڑا دو اووراں پد ہور بوتگ ءُ لیب دارگ بوتگ۔ ہور ءِ بند بوہگ ءَ پد زرباری افریقہ ءَ 17 اوورانی تہا کٹگ ءِ واستہ 123 رن ءِ ٹارگٹ رستگ۔ زرباری افریقہ ءَ ویسٹ انڈیز سے وکٹاں چہ پروش داتگ ءُ سیمی فائنل ءَ جاہ جوڑ کتگ۔ اش ات انوگیں ہال۔ پہ گیشیں ہالانی واستہ بچارے آر ایف آئی ڈیجیٹل نیوز ءَ۔ نوں منا رحمان ءَ گوں نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیت۔ اللہ ءِ میار۔